سنڌ ٽي وي نيوز جي رپورٽر ۽ سينيئر صحافي مرحوم بالاچ خان دستي جي جنازه نماز گڊو ۾ ادا ڪئي وئي، جنهن ۾ ڪشمور، ڪنڌڪوٽ، ڪرمپور، تنگواني، گڊو سميت مختلف شهرن جي صحافين بقامد بنگوار، مسعود عالم سومرو، پريس ڪلب ڪنڌڪوٽ جي صدر لياقت علي کوسو، پريس ڪلب ڪشمور جي صدر شفيق مزاري، سينيئر صحافي ڪرپال ڪيسواڻي، جاويد عثمان بجراڻي، عبدالخالق چاچڙ، انڪر پرسن سبحان کوسو، غلام حيدر پيرزادو، نصير منگي، فرحان قريشي، باري ملڪ، پير بخش بنگوار، افضل عطا ڪلوڙ، منصور پنهور ۽ ٻين وڏي انگ ۾ شرڪت ڪئي. جڏهن ته ٽائون ڪميٽي گڊو جي چيئرمين يحيٰ خان پٺاڻ، مظفر علي مزاري، راجا قاسم دشتي، ڪشمور، گڊو ۽ ٻين ڀرپاسي جي علائقين مان سوين ماڻهن سياسي سماجي اڳواڻن توڙي سول سوسائٽي جي اڳواڻن توڙي ڪارڪنن پاران وڏي انگ ۾ شرڪت ڪئي وئي. سينيئر صحافي بالاش خان دستي کي سوين آلين اکين سان ظاهر پير واري قبرستان ۾ مٽي ماء حوالي ڪئي وئي.